بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ ڈھیر ساری تعداد وچ تشریف فرما او، اچی صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمشركين والمنافقين. الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية علي بن أبي طالب وأولاده المعصومين. نعرۂ حیدری۔ الصلاة والسلام والتحية والإكرام على الرسول الكريم والشفيع المذنبين وأنيس الغريبين رحمة للعالمين، نبی اعظم تے صلوات۔ أعني العبد المؤيد، الرسول المسدد، المحمود الأحمد، المصطفى الأمجد، أبا القاسم محمد. أما بعد، فقال الإمام الحسين عليه السلام: ألا ترون أن الحق لا يعمل به وأن الباطل لا يتناهى عنه، ليرغب المؤمن في لقاء الله محقا. صلوات۔ یار یقیناً گرمی ہے، بڑی شدت ہے۔ اللہ تہاݙے تے راضی ہووے کہ تساں اتنی سخت گرمی چ اپݨے مولا دے نال اے محبت دا اظہار کر رہے ہو۔ ایندا اجر اللہ ایں حسین بادشاہ دے صدقے تے بڑا اجر عظیم عطا کرنا ہے۔ ہک ہک لمحے دا، ہک ہک ساہ دا انسان کوں اجر ملنا ہے۔ میرا دل آہدا ہے بس سݨدا آسیں ڳالھیں۔ اڄ 9 محرم ہو ڳئی، کل ہے عاشورہ دا روز۔ ایاں کاں اڄ یا کل کہیں دے پڑھݨ دی تاں ضرورت نہیں۔ جیکوں محبت ہے حسین دے اکبر نال، جیکوں محبت ہے حسن دے یتیم قاسم نال، جیڑھا بندہ دل رکھدے تے اولاد ہے، اکھیں تیریاں وسدین، اللہ عزت ݙیوے، مزید اللہ تہاکوں بلندیاں ݙیوے۔ او جیڑھے غریب دے ذکر اچ روندے ہو، ہیں تے آپ آندے ہو، میرا دل چاہندا ہے، حسین نے مدینہ چھوڑا کیوں؟ ایݙیاں پردہ دار بھیݨیں کوں حسین جنگلاں چ کیوں رلیندا رہے؟ تاکہ عشرہ محرم الحرام، سادات کرام، غیر سادات، اللہ تہاکوں عزت ݙیوے، تاکہ نہیں تہاݙے ٻچے، تہاݙے جوان، تہاݙیاں ماواں تے بھیݨیں تے دھیاں کہیں کوں ݙس سڳن، کوئی ایݙا وݙا کم ہئی جو حسین عالیہ جئیں بھیݨ کوں جنگلاں چ رلائے۔ ہیں؟ اے تاں تیکوں پتہ نا، تیری جیڑھا دل ہے نا، دل، اے یقیناً قبر حسین ہے۔ لوکاں کوں اپݨیاں دے ݙکھاں تے رووݨ نہیں آندا، اتنی سخت گرمی چ پیاسا ٻہہ کے، مٹی تے ٻہہ کے حسین دے اکبر دا ناں آندے تے تیرا دل پھس ویندا ہے۔ ہیں جناب قاسم دا ناں آندے، تیرا دل پھس ویندا ہے۔ اور یاد رکھیں گناہگار دا جملہ، اے جیڑھے تیکوں آنسو آندن نا، ایہا دلیل ہے جو جنت تیرے انتظار اچ ہے۔ ہاں، حسین دی ماں تیکوں دعا ݙیندی ہے، ایویں آنسو ہر بندے کوں نہیں آندے انہاں دے۔ آ حسین کیوں ٹورا جوانو؟ تہاݙی محبت کوں ݙیکھ کریں بڑا مقروض ہاں، خدا شاہد ہے۔ تاکہ سوچیندا آیاں کہ اے شے ضرور ݙساں، فضائل، مناقب، سب کجھ سݨائی۔ مولا حسین علیہ السلام نے اے 10 ݙینہہ جیڑھے ہن، مثلاً 9 محرم ختم ہووݨ والی ہے، کل عاشورہ دا روز ہے۔ اے یاد رکھیں، اللہ نے اے جیڑھے امام بارگاہ ہن، اے جیڑھے آستانے ہن، ہیں جیڑھی جیڑھی جگہ تے ذکر مظلوم کربلا ہوندا پئے، اے حسین مولا دی یونیورسٹی ہے۔ اے زہرا دے لال دے کالج ہن، اے زہرا دے لال دے سکول ہن۔ ایں جگہ تے ہر سال 10 ݙینہہ پورے خدا چاہندا ہے آ داخلہ گھن، حسینیت کوں پڑھ، ایں لشکر اچ شامل ہو کے رہیں، وت میں اللہ تیکوں سند ݙیساں۔ 10 ݙینہہ بعد، عاشورہ دے بعد، ہݨ 10 ݙینہاں توں بعد جیڑھی ڳلی چ رہنا ہے، جیڑھے محلے چ رہنا ہے، جیڑھی وستی چ رہنا ہے، جیڑھے موضع چ رہنا ہے، ہیں جیڑھے ضلع چ رہنا ہے، جیڑھے صوبے چ رہنا ہے، جس ملک چ رہنا ہے، مشرق چ رہنا ہے، مغرب رہنا ہے، شمال رہنا ہے، جنوب رہنا ہے، اللہ دی بھری کائنات دے سینٹر اچ رہنا ہے۔ ہݨ توں تھی ڳئیں پاس، 10 ݙینہہ تیکوں پتہ لڳ ڳئے جو حسین مدینہ کیوں چھوڑ آئے، حسین مکہ کیوں آئے، مسلماناں نے حج کیوں نہیں کرݨ ݙتا، حسین دیاں پردہ دار بھیݨیں کتنیاں عظیم ہن۔ اے کربلا دے وچ تیکوں پتہ لڳ ڳئے، ستویں کوں حسین دا کلھا پاݨی بند نہیں تھیا۔ کوئی ٻولی ٻولیندا تاں ہی پاݨی بند ہو ڳیا، کوئی نہیں ٻولیندا تاں ہی پاݨی بند ہو ڳیا۔ اے سارا تیکوں پتہ لڳ ڳئے۔ ہݨ ݙہاکے توں بعد، عاشورہ توں بعد، تہاݙا محرم ختم نہیں ہویا، تہاݙا محرم شروع ہووݨا ہے۔